اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین. سلام، رحمت، برکت دلوانیا خدا لسر و توان به گلی گهدار و باورمندین هجا و برومت به اذن و دستور رب عالم. ام خلاصا معنا سوره لقمان جوارا ببیجن. بگومان قرآن تجی حکمته، قرآن تجی جوهر و جوهره، قرآن رینمونی هدایت جقنجان را جباشان را، قرآن بنگه ها خوشیتی ها هر دو دنیایانه. گر به اوایه که راستی اموان حقیقت کد قرآن پیروز و هنه درباز جیان خواه بکن ده هم دنیا ما هم آخرت آمه ده خوش ببه. گلی حوالا جوی سوره را تی گوتن سوره لقمان لورا ناو لقمان حکیم توی سوره دا در باز به و حکمت وی تیتا بحث کرن و ادب کرناوینه کاره خواه و کاره خواه چان تربیه کی دتا نشانه وی چان کارکه خواه تربیه دکش برکو بحثایی پیاوی تی کرن. جوی سوره را تی گوتن سوره لقمان. سوره لقمان مکه برجیر بویا نازل بویا 34 آیتن. بسم الله الرحمن الرحیم. الف لام میم. جوان را گلی حوالان آیت بوی رنگ را دی گوتن حروف مقطعه. زحف عالمان معناوی حواله خدا کرنه. گوتن خدا چیتر دزانه مراد بوی آیت چیه، آرمانش به معناوی آیت چیه خدا چیتر دزانه. یعنی گلک عالمان معناوی و نکرنه و حشت نوصا لورا خدا دزانه. جبركو حروف مقطعان حرف تنين جبونوي حوالي خدا كرنا قالي هوالا. تلك آيات الكتاب الحكيم. يا محمد أفيكو تينا برجير كرن لسرته، أفيكو تينا نازل كرن لسرته آيات كتابة حكيمة أو كتابة كو حكمته خبر ده أو كتابة قرآن كو تجي حكمته كو تشتي مخالفت حقيقة داتونه كي ماسيته داتونه. او آيات كل سرتتين خواندن او آيات ويك كتابينه وي قرآنينه بلا شك و شبهه دوان آيات دا تنبه. هدى ورحمة للمحسنين. اف كتاب جبونا قنجيكاران، جبونا کسی کو رعایت حقوق خدا و حقوق عبادان دکن. یعنی هم حق خدا پیکتینن، امر و فرمان خدا در باز جیان خدا دکن، پی عمل دکن و هم جی حقوق عبادان. یعنی ما فی انسانان جی بن پی ناکن، ما فی وانا جی پیکتینن. اف نقطه کی گل گرنگ گلی حوالان قرآن پیروز جوان کسان را هدایت و رحمته. یعنی کسی که به دفکی تنید بجن باورمندن لعلاقه عمل هم قرآن پفتونه آن حقوق خدا و حقوق عبادان پیک ناینن تنید بجن ام باورمندن مسلمانن قرآن جبونه و نابته هدایت و رحمت. شکی راد بته هدایت و رحمت جبونه کسی که وان هر دو حقوقا پیکتینن، هم حقوق عبادان هم جی حقوق خدای تعالی. محسنين كينن قالي هوالان بلي جالك صفات قنجيكاران هنا لخدا تعالى في سورة هذا دوت صفات جالك جرنتين تزمان كسين قنجيكار دفي وان صفاتان خدا بجرن خدي وان وصفان بن الذين يقيمون الصلاة او ان كل ميجي حقي لدكن. يعني دزانت شمال ميج دكن حقي لميجي ادا دكن بيكثينن و به اخلاص دکن ارکان لمجی پیکتینن بالمج کرن زوق دستینن به حس کرن لمج دکن. قرآن جوان کسان را رحمت و هدایت هم و یعطون الزکات او کسین کو زکات ددن. یعنی زکات ددن مستحق زکات او کسین کو زکات لوان دچن زکات ددن وان کسان. یعنی حق زکات دادن دزانن کو خواه مال خدای نکو اوه بوی چوی لمال دنیای دنیرن و حق عبادان ادا دکن. کسی فقیر و بلنگاز دسته وانا دگیرن وانش فقیرتی رزگار و آزاد دکن. کسی قنجیکار کسی باش
دوی هم لمیجا خواه بکن حقیله و هم جی زکات خواه به اوای که راستی بدنه مستحقین وی و هم بالآخرت هم یوقنون او به آخرت جی به اوای که به شبه و به تردد باوریتینن. یعنی اب وصفه ها گلی باورمندان وصف قنجیکارانه دوی هم لمیجا خواه بکن زکات بدن و به آخرت جی باوری بینن. کسی که خودی وان وصف من به اوای که راستی گلی هوالان گلی باورمندان باور بکن تجار جوان کسان ضرار چنابه هر تم دی جوان فایده بدیتن و دی جوان سود ور بگیرتن. اولئک علی هدن من ربهم کسی به وی رنگه یعنی کسی که لمیجا خو حقیله دکن زکات ددن و بیشک و بی تردد باوری به آخرت تینن دزانه که جیانه که ابدی پیشامه پشتی وی دنیای که ماینده که تجار خلاص نبه داویا ویتنه بندامه هیویامه و دی بیتن بی تردد به اوه که یقینی باور دکن پوی جیانه کسی به وی رنگه گوان حرسی وصلند خدا گرته بن اوه ها علا هدن من ربهم لسر هدایت رب خوانن یعنی خدا وان هدایت کریه خدا ریا حق نشانه وان دایه اوان ریا حق دیتنه و اولئک هم المفلحون اون به وی رنگه یعنی اوه که هم لمیجا خودکن هم زکات ددن و هم به آخرت باوری تینن حقوق عبادان و حقوق خدا پیکتینن در باز جیانا خواه دکن لگور باوریا خواه تفدگرن عمل دکن حرکت دکن اوه که خلاص دبن دو دنیا و آخرت دا اون گلی باورمندان و اولایی که اوین بوی رنگی هم المفلحون اون اوه که خلاص دبن اوه سرفراز دبن اوه رزگار دبن. خدای دلوان مجوان کسین کو خودی وان وصفانن وان صفتانن به اوای که راستی کو در باز جیانا خودکن بیکتینن خدای دلوان متبان جی جوان کسان بگرینه. امانت خدا بن بمینند خیر و خوشیده.